زندہ باد۔ حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ یزیدیت مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين. آمین سارے آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين. اللهم بحق محمد عجل فرج محمد. اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد. بحق محمد وآله المعصومين۔ اپݨے لمحات دی قبولیت واسطے، اپݨے مرحومین دی بخشش واسطے، اس گھر دی خیر و برکت واسطے، بانیان دے مرحومین دی بلندی درجات واسطے، بیماراں دی شفا یابی واسطے، اور اپݨے 12ویں آقا دے جلد ظہور واسطے جتنی عقیدت ہے اتنی صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل محمد وآل محمد وعجل فرجهم يا غياث المستغيثين ويا ملجأ الآملين. نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علينا. صل على محمد. والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. صل على محمد وآل محمد وعجل فرجهم. ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين. أما بعد، فقد قال الله الكريم في كتابه المتين: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ بہت سارے مرحومین ہن، انہاں دی بخشش واسطے، بہت سارے بے اولاد ہن، جنہاں دی اولاد نرینہ واسطے، بہت سارے صاحبان حاجات ہن، جنہاں دی حاجات دے واسطے، اور بالخصوص جتنے حاضرین آئے ٻیٹھے ہن، انہاں دے بھی حاجات ہن۔ انہاں ساراں دے واسطے، خیر و برکت واسطے، بخشش واسطے، شفا یابی واسطے۔ اللہ دی ذات نے جیڑھے اساکوں دو ہادی عطا فرمائے، ہک کتاب خدا ہے، دوسرا حجت خدا ہے۔ یا اے دونوں قیامت تک رہوݨے۔ اے اوں دور دے قصے نن، اے قیامت تک عبرت دا قصہ ہے۔ قرآن یونیورسل ہے جی۔ ہر ہر دور دے وچ، ہر ہر واقعے دے واسطے ہدایت دا درس۔ لطف دی ڳالھ ہے جو ہدایت دی کتاب بھی موجود ہے اور ہادی بھی موجود ہے۔ اس وقت ہدایت دی کتاب یا قرآن ہے، او موجود ہے، تے ہادی بھی موجود ہے، جیندی دعا دی برکت دا صدقہ اساں باقی ہے۔ او نہ ہویا تاں اساں کوئی نہ سی۔ اسے کتاب دے وچوں میں ہک آیت پڑھی ہے۔ اس کتاب دی ہر آیت بخشش دا ذریعہ ہے۔ اس کتاب دی ہر آیت باعث ثواب ہے۔ اس کتاب دی ہر آیت راہ نجات ݙکھیندی۔ اس کتاب دی ہر آیت سمجھ ݙیویندی، شعور ݙیویندی ہے۔ شعور ہووے تاں بندہ اللہ کوں منیندا ہے، شعور ہووے تاں نبی دا کلمہ پڑھدا ہے، شعور ہوئے تاں نماز پڑھدا ہے، شعور کوئی نہیں تاں بے نماز۔ اے شعور دی ڳالھ ہے، اگر شعور ہی کوئی ہوندا نماز پڑھے۔ شعور جو کوئی نہیں، کو کیا پتہ نماز کے۔ جی۔ شعور ہووے ہا، حلال و حرام دی پہچان کرے ہا۔ ماری کٹی چائی آندا ہے، شعور کوئی نہیں۔ اور ایں کتاب دی سب توں وݙی فضیلت اے ہے جو اے بے شعور کوں شعور ݙیویندی ہے، سمجھ ݙیویندی ہے، انے کوں اکھاں ݙیویندی ہے، گناہگار کوں بخشش دا ذریعہ عطا کریندی ہے، گمراہ کوں نجات دا رستہ ݙکھیندی ہے۔ تے جݙاں دی نازل تھئی ہے تے جب تک راہوݨا ہے، ایندا پروگرام کݙاہیں پراݨا نہیں تھیندا، روز نواں ہے۔ اس واسطے جو ایندے بھیڄݨ آلا، او پراݨا نہیں تھیندا، او تھکدا کوئی نہیں، اوندی کھٹدی کوئی نہیں۔ او اپݨی شان توں تلا نہیں آندا، اوندے گھاٹا وادھا نہیں تھیندا۔ جیویں پہلے ہئی ہݨ اونویں، جیویں اوندے خزانے پہلے ہن ہݨ اونویں ہن۔ جیویں پہلے جی ابھردا ہئی ہݨ اونویں ابھردا پئے، جیویں پہلے لہندا ہئی اونویں لہندا پئے۔ کل یوم ہو فی شأن۔ جیڑھا جیڑھا ݙینہہ نکلدا ہے، اوندیاں روز روز نویاں شاناں ہن۔ اساݙا بچپنا ہئی، جوانی آئی ہے، ول ضعیفی آ ڳئی ہے، اساں مضمحل تھی ڳئے ہیں، پہلی ڳالھ نہیں رہی۔ آہدے ہیں او دور چنڳا ہوندا ہا۔ ایندا مطلب ہے او ہݨ ہتھے نہیں آندا۔ اے ہر زمانہ اسے دا ہے تے ہر شے اسے دی ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ لیکن انصاف والی ڳالھ ہے، پورے روئے زمین دے اتے اپݨیاں ساریاں مخلوقاں دے وچوں اوں نعمتاں دی بارش جیویں 14 دے منݨ آلاں تے کیتی ہے نا۔ شعور نہ ہوندا تاں 14 دا پتہ ہی نہ لڳیا۔ ڈھیر ساریاں مخلوقاں ہوندیاں، انہاں کوں پتہ ہی کوئی نہیں 14 کون۔ اگر پتہ ہوندا تاں او اتھے ٻیٹھے ہوون ہا تیݙے نال۔ نہ انہاں کوں 14 دا پتہ ہے، نہ 14 دے ذکر دا پتہ ہے، نہ ہی صف عزا دا پتہ ہے، نہ مجلس عزا دا پتہ ہے۔ شعور کوئی نہیں۔ اللہ دی ذات دی اساݙے اتے اتنی نعمتاں دی بارش ہوئی ہے جو اساکوں شعور عطا کیتے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ شعور عطا کیتے، اساں سنڄاݨ گھدے ہیں۔ ہر کوئی ہور ہے، 14 ہور ہے۔ اساکوں اے شعور عطا کیتا ہے، اساں ہر کہیں کوں خالی ولاوݨا ہے، 14 کوں خالی نہیں ولاوݨا۔ اساکوں اے وی شعور عطا کیتا ہے، کائنات ساری ناراض تھی ونڄے، کجھ نہیں وڳڑدا۔ تے 14 چ کوئی ناراض تھی ونڄے تاں پلے ککھ ہی نہیں رہندا جی۔ یا علی۔ بس ایویں اڄ پڑھوا کے نو، میکوں ایویں جو بخار آخری درجے تے ڳیا ٻیٹھا۔ بندیاں دے میں چہرے پڑھدا ٻیٹھا، او سوچیندے ٻیٹھے ہن بھئی اڄ او ڳلے دا آواز نہیں آندا پیا جیڑھا پہلے سݨدے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ او جا ایہو جیہاں ہے نا۔ ثمر عباس تے تصور عباس، اللہ انہاں کوں وارثاں دے بخت لاوے۔ اتھاؤں جیڑھا ہے نا ٹیلی فون تے ٻہہ کے ساکوں پابند کیتے نے۔ میں ڳیا ودام لودھراں تے بہاول پور۔ تے راتی میں مظفر گڑھ تئیں سفر کیتے، خیر میں بیمار تھی ڳیاں، ڈھہہ ڳیاں، دوائیاں کھاندے ودے ہیں، آرام نہیں آندا پیا، جݙاں تئیں فیملی ڈاکٹر کن میں نہ اپڑساں نا، میݙی مرض دا ٻنہاں کوں پتہ کوئی نہیں تھیا۔ لیکن اے تہاݙی محبت نال پتہ نہیں شاید میں کیویں پڑھݨ لڳ ڳیا۔ اللہ دی ذات تہاݙے گھراں کوں ایں ذکر دیاں برکتاں نال مالا مال فرمائے۔ اللہ تہاکوں وی عرشاں دے بخت لاوے۔ تہاݙے ویڑھے وسن تے ݙیرے وسن۔ اے میݙے ٻچڑے تصور راں، بھراواں نال سلوک، ساہ، محبت، پیار تے ڈھیر عزتاں ہونے، ڈھیر برکتاں ہونے۔ بہرحال ذکر جو برکت آلا ہے۔ میں گزارش آ رہا ہوں، اے کتاب اتری عربی چ ہے۔ ساݙی ٻولی تاں عربی ہے کوئی۔ کہیں دی سرائیکی ہے، کہیں دی پشتو ہے، کہیں دی پنجابی ہے، کہیں دی بلوچی ہے، کہیں دی سرائیکی ہے۔ قرآن عربی چ ہے۔ تے شعور وی ضرور چاہیدا ہے، سمجھ وی چاہیدی ہے جو آہدا کیا ہے۔ اصول تاں اے آہدا ہے، ساکوں بعد وچ سمجھ آوے ہا۔ جنہاں دی ٻولی چ نازل تھی ہے، انہاں کوں پہلے سمجھ آوے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، تہاݙی صلاح ہی ہے نا۔ ڳالھ ہی ہے۔ اساں تاں ترجمے دے محتاج، اساں گرامر دے محتاج، اساں استاد دے محتاج، اساں سورت دی پہچان کرݨ دے محتاج، شان نزول پڑھݨ دے محتاج۔ جزاک اللہ۔ انہیں دی زبان ہی عربی ہے۔ ݙیکھ سہی اللہ دیاں نعمتاں دی بارش ہے۔ جنہاں دے گھر نازل تھی ہے، انہاں کوں توفیق نہیں ہوئی جو اس دے کولوں کائی شے سمجھ سڳن۔ تیݙی ٻولی وی ٻئی آئی، 14 دے صدقے قرآن دی ہر آیت دا مفہوم تیکوں سمجھا چھوڑے۔ معجزہ تاں فعل خدا ہوندا ہے تے ہوندا نبی دے ہتھ تے، ظاہر ہے میں معجزہ تاں نہ آہدا، لیکن تیݙی کرامت آہدا۔ ہیں؟ ہاں، تیکوں سمجھا چھوڑے، تیکوں پتہ لڳ ویندے، اے آیت غدیر ہے، اے آیت تطہیر ہے، اے آیت ولایت ہے، اے آیت اجر رسالت ہے۔ پتہ لڳدا ہے نا؟ ہاں، اوں پار والے ٹبر کوں کوئی پتہ نہیں لڳدا، زبان انہاں دی عربی ہے۔ اور کجھ تاں ایہو جیہاں مقامات ہن جتھاں بندہ دائرہ اسلام چوں خارج تھی ویندا ہے۔ ہیں جی، کیݙا بدبخت ہے او بندہ جیڑھا اپݨا ایمان ہی کھسوا کے مرے۔ لیبل لائی ودا ہووے اسلام دا، پڑھدا ودا ہووے تسبیحاں، کریندا ودا ہووے عمرے، پڑھدا ودا ہووے حجاں، ونڈیندا ودا ہووے جاہ نماز، ہدیے کریندا ودا ہووے قرآن، اسلام دا بݨا ودا ہووے ٹھیکیدار، خادم الحرمین شریفین۔ تے بندہ بے ایمان تے مرے تے ایمان ہی کھسوا کے مرے، ایندے کولوں وݙا بدبخت کوݨ؟ اے جیڑھی میں آیت پڑھی ہے، ہݨ ایندا رل کے چا کرینے ترجمہ تے ہر شے جیڑھا ہے نا، ہاں، صاف تھی۔ اے سورت ہے مائدہ، ہک صلوات پڑھو، اللہم۔ اللہ ڄاݨے کہ بھئی جا تے دعوت ہوسی، دیر نال آئے۔ لیکن خیبر لڳݨا ہے میݙے خیال ہے۔ ݙوجھا والا بھی ہے۔ اچھا۔ ہے؟ اچھا، ماشاءاللہ، وادی نا مطلب خیبر نہیں لڳا، بعد وچ لڳسی۔ اللہ ڈھیر ݙیوے تہاکوں جی، مولوی صاحب، اللہ لمبی زندگی ݙیوے۔ سورہ مائدہ، آیت نمبر 51۔ میں آکھیا ہر آیت دا ثواب ہے، ہر آیت ہدایت ہے، ہر آیت وچ برکت ہے، ہر آیت نجات دا ذریعہ ہے۔ اے ڳالھ کیتی۔ آیت نمبر 51، سورہ مائدہ۔ اللہ اس دے وچ حکم کیتا انہاں کوں جیڑھے کلمہ پڑھی کھڑے ہن، جیڑھے اپݨے آپ کوں اہل اسلام تے مومن تے مسلمان آکھویندے۔ میں آکھیا قرآن یونیورسل ہے، صرف اوں دور واسطے نہیں، ہر دیوار واسطے، ہر جاہ واسطے، ہر دور واسطے تے قیامت تک۔ اللہ ݙتی ہکل، یا ایھا الذین آمنوا، او صاحبان ایمان، لا تتخذوا اليهود والنصارى اولیاء، ٻئے کم کرائے، انہاں یہودیاں نال تولا تے محبت نہ کرائے۔ بہت خوب، بہت خوب، جزاک اللہ۔ ہݨ توں اپݨے ایں دور اچ ݙیکھ۔ یہودی ہک پاسوں کھڑے ہن، سچے مسلمان ہک پاسوں کھڑے ہن، تے جیڑھے کوڑے مسلمان ہن نا، او چپ کر کے ٻیٹھے ہن۔ ہاں جی، او چپ کر کے ٻیٹھے نی۔ ہاں، او آہدن میدان اچ ونڄ کے اساں مقابلہ کر کے تے لڑ کے تے جاناں قربان کر کے تے یہودیاں دے نال مقابلہ نہ کریندے۔ ہاں، پہلے تاں آہدے رہن جو دعائیں کرݨ نال مریسوں، تے ہݨ دعائیں وی نہیں منگݨ ݙیندے۔ پابندی لا چھوڑی نے جمعے تے جماعت مسجد۔ کوئی ملا سعودی عرب دے وچ اسرائیل دی بربادی دی، امریکے دی بربادی دی دعا نہیں منگ سڳدا۔ غزہ فلسطین دے مظلوماں دے حق دی دعا۔ تے سݙیندا ہی خادم الحرمین شریفین۔ سمجھ آئی ہے؟ جݙاں حج تے ونڄو، ہک ہک قرآن ہتھ ݙیندن ساری طرفوں ہدیہ۔ او مرے اسے ہدیے کوں پڑھ تاں سہی آہدا کیا ہے۔ اوندی سورہ مائدہ پڑھ، آیت نمبر 51 پڑھ، او کیا آہدا ہے؟ توں اپݨی ساری دولت امریکے چ رکھی پئی۔ توں اپݨے محافظ تے گارڈ یہودیاں کوں بݨائی کھڑے۔ مکہ ہووے، مدینہ ہووے، اسلام دے مرکز ہن، انہاں دا محافظ مسلمان ہووݨا چاہیدا، یہودی نہیں ہووݨا چاہیدا۔ پرلے پاسوں مظلومین ہن، اڳ تے خون دی بارش ہے۔ اساں کتھاں زندگی گزاری ہے انہالے آلی، انہاں کیویں گزاری ہے؟ اڳوں سردیاں آندیاں پئین، اساں کیویں نبھیسوں تے انہاں دی کیا بݨسی؟ ساݙا فوت تھیوے تے کتنی تجہیز و تکفین تھیندی ہے، انہاں دے شہید کتنے تھیندے پئین؟ کفن کیہو جیہاں ملدے پئین، قبراں کیہو جیہاں کھٹیندیاں پئین۔ ہݨ تاں انہاں باقاعدہ اعلان کر چھوڑا ہے۔ انہاں آکھیا قیامت آلے ݙینہہ اساں فریاد کریسوں یہودیاں دے بارے نا، یہودیاں کوں آپ ڄاݨدا ہے۔ کلمہ گو جیڑھے نا، انہاں دا دامن نپیسوں۔ اساں پاݨی منگا ہئی، نہ ݙتا۔ زندہ باد، بہت خوب۔ اساں کھاݨا منگا ہئی، نہ ݙتا۔ اساں اے گھاس، زمین آلا گھاہ تلا، اساں اے کھاندے۔ اساں کفن منگے تے ساکوں نہیں ݙتے۔ ساݙے معصوم ٻچے دی لاش کوں کتا چائی ویندا ہئی، اے ݙیہدے رہ ڳئے۔ انہاں کوں درد نہیں آیا۔ اساں اہل اسلام ہاسے، اساں کلمہ گو ہاسے، اساں زہرا دے بابے دی امت ہاسے۔ اساݙے اوہے ہن جنہاں کوں اے سارے کافر آہدے ہن۔ اگر او نبی دی نواسی دے روضے دی حفاظت کرݨ آئن تاں پچھوں انہاں دے گھراں آلاں کوں چا گھدن۔ ہیں فاطمیون، زینبیون، حزب اللہ، حماس، حوثی، انہاں کوں معتوب کیتے نے۔ ہیں ایں ٹائم میدان لڳ ڳیا ہے، ہک پاسوں یہودی، ہک پاسوں یہودی دے سپورٹر، ٻئے پاسوں سچے مسلمان کھڑوتے ہن وچ میدان، جاناں روز ݙیندے پئن۔ انہاں آکھیا، انہاں جاناں دا ݙیکھݨا، شہادتاں دا ݙیوݨا، ایندے وچ کوئی شک نہیں جو سخت ہے، لیکن انہاں شہادتاں نال اسلام کمزور نہیں، مضبوط ہوندا پیا ہے۔ اگر انہاں شہادتاں نال اسلام مک ونڄݨا ہویا تاں کربلا چ مک ڳیا ہویا۔ ایں واسطے جو ہکو سجاد بچ ڳیا ہے۔ نہیں۔ ہیں؟ اللہ فرمائے، لا تتخذوا اليهود والنصارى أولياء، انہاں نال دوستی، محبت، پیار تہاݙے دل دے وچ انہاں واسطے جھکاؤ وی نہ ہووے۔ بہت خوب، بہت خوب۔ ہݨ او جیڑھے آہدے کھڑن قیامت دے ݙینہہ فریاد کریسوں، انہاں دی فریاد توں تاں بچݨا چاہیدا ہے نا۔ بالکل بچݨا چاہیدا ہے۔ یا تاں اپݨے آپ کوں بچاوݨا چاہیدا ہے۔ بچݨا چاہیدا ہے۔ جے حکومتاں نہیں پہنچݨ ݙینیاں تاں اپݨے مال دے نال انہاں the donation کرݨی چاہیدی۔ بے شک، بے شک۔ کوئی تنظیم ہن جیڑھیاں انہاں واسطے اکٹھا کریندے۔ جے اگر امداد ہی نہیں کر سڳدے تاں انہاں دے دشمن دے خلاف زبان نال ٻولݨا تاں چاہیدا ہے۔ او قیامت دے ݙینہہ آکھن چا، اے ٻولیندے وی نہ ہن۔ تیݙی ذات آکھائی بعضهم اولیاء بعض۔ اے یہودی ہک ٻئے دے دوست بݨ سڳدن، تساں انہاں دے دوست نہ بݨ سڳدے۔ کیوں؟ او یہودی ہن، تساں اہل اسلام ہو۔ بہت خوب، جزاک اللہ، جزاک اللہ۔ اڳوں ہک سخت وارننگ ݙتی۔ پڑھائے قرآن 51 نمبر آیت سورہ مائدہ پڑھائے، ایندی تفسیر ہی پڑھائے۔ وقت دی ضرورت۔ اے نہ سمجھائے شہادتاں لبنان دے وچ ہوندیاں پئین، غزہ فلسطین دے وچ ہوندیاں پئین، شام دے وچ ہوندیاں پئین، ایران دے وچ ہوندیاں پئین۔ تے اتھاں کوئی نہ، اتھاں جیویں جیویں شہادتاں ہوندیاں پئین، اگر اساݙا تعلق اسے مکتب نال ہے، تاں اساݙے ہر چھوٹے وݙے دیاں ذمہ داریاں ودھدیاں پئین۔ ساݙی اے ذمہ داری ہے بھئی روٹی کھاؤ، مسیت ونڄو، نماز پڑھ کے گھر ول آؤ۔ نہیں۔ نہیں، نہیں۔ بڑیاں ذمہ داریاں۔ اگر مکتب اہل بیت نال تیݙا تعلق ہے، ہݨ سوچ کے لقمہ منہ چ پاوے۔ اللہ تیکوں ٹکر کھاوݨ واسطے پیدا نہیں کیتا۔ اللہ تیکوں دنیا بݨاوݨ واسطے پیدا نہیں کیتا۔ بہت خوب، بہت خوب۔ اللہ تیکوں اتھاں اسلام دا ساتھ ݙے کے اپݨی زندگی کامیاب بݨاوݨ واسطے پیدا۔ اسلام دے جیڑھے محسن ہن، انہاں دے نال جیڑھے محبت کرݨ والے ہن، اڄ انہاں تے کڑا وقت آ ڳئے۔ حوثی پئے مردن، حزب اللہ پئی مردی ہے، شامی پئے شہید تھیندن، لبنانی شہید تھیندے پئن، عراقی، ایرانی، میزائل آندے پئن، لوکیشن تے مریندے پئن۔ لیکن کیا انہاں اپݨا ملک چھوڑ ݙتا ہے؟ انہاں محاذ چھوڑ ݙتا ہے؟ انہاں کوں پک ہے، پتہ نہیں کتنیاں ݙیہاڑاں ہن امتحان دیاں، مرسوں اسے مکتب دے، جیڑھے مکتب کوں اللہ دی ذات نے کائنات دا واحد مکتب بݨایا ہے۔ موت آوݨی۔ گھر دے وچ ایڑیاں رگڑ رگڑ کے ہی مرݨا۔ 14 دی محبت وچ اپݨے خون دی قیمت محبت حسین لکھوا کے ہی مرݨا۔ من مات علی حب آل محمد مات شہیدا۔ شہادت دی موت۔ اعلیٰ و ارفع۔ اے جنہاں فریاد کرݨی ہے قیامت دے ݙینہہ، تیݙے دامن گیر نہ ہوسن۔ او آکھسن جتنا پھر سڳدے ہن کریندے۔ انہاں دے دلاں چ یہودیاں دا رکون کوئے نہ ہئی، جھکاؤ کوئے نہ ہئی، میلان کوئے نہ ہئی، نفرت ہئی۔ اور اے ساکوں درس کتھوں ملدا پیا؟ مرجعیت دی طرفوں ملدا پیا، علماء دی طرفوں ملدا پیا، مجتہدین دی طرفوں ملدا پیا، قم نجف دی طرفوں ملدا پیا۔ ہک ݙکھ لڳدا ہے، او تاں غیر ہے۔ جیڑھے اپݨے ہن، حسین دا لنگر ہی کھاندے ہن، حسین دیاں نیازاں ہی گھندے ہن، حسین دے منبر تے کھڑو کے مجتہداں تے تبرے کریندے ہن۔ اساکوں انہاں تے شک پئے ڳئے، اے کہیں دے کولوں کھادی کھڑے ہن؟ کہیں پاسوں تاں اے کھادی کھڑے ہن۔ اے اہل سنت سارے چپ کر ڳئے۔ انہاں دی چپ کوں سمجھݨ دی کوشش کرنا، کیوں چپ کر ڳئے؟ توں ٻولیندا ودیں، تیݙے علماء ٻولیندے ودن، تیݙے دوستان ٻولیندے ودن، تیݙے امام بارگاہیں مجالس دی جمعے دی ٻولیندا، اے کیوں چپ ہے؟ انہاں دے وچوں جیڑھا ٻولیندا ہے، اوندی ڳچی گھٹ ݙیندن۔ کیوں نہیں ٻولیندے پئے؟ ایں واسطے جو پروں کھادی کھڑے ہن نا۔ تے جئیں دے ہتھوں کھادی کھڑے ہن، اگر اے ٻولیندن تاں او وقت دا یزید آہدا ہے، تیکوں جو میں آکھا ہئی پیسے ہی نہیں، انہاں دیاں مسیتاں بݨوا تے فرقے بھڑوا، پیسے میݙے لڳ ڳئے تے مندی میکوں کڈھیندے کھڑے۔ اگر او یہودی امریکہ نہیں ٻول سڳدا تاں تیݙے خلاف نہیں ٻول سڳدا۔ جو تیں اللہ دے صدقے، 14 دے صدقے، اللہ دا کھاندا رہے، یہودیاں دا نہیں وی کھادا۔ انہاں تے شک ہے۔ مجتہداں دا کیڑھا قصور ہے؟ مرجعیت دا کیڑھا قصور ہے؟ امریکہ ہی انہاں دا مخالف ہے۔ تساں ہی منبر حسین تے انہاں دے مخالف ہو۔ تے پچھے تہاݙی تاں ودھ ہک لائن نہ بݨ ڳئی۔ ایندا مطلب ہے اللہ تہاکوں بے پرد نہیں کر چھوڑا۔ منبر حسین تے کھلو کے انہاں دے خلاف ٻولے وے، جنہاں دے خلاف امریکہ تے اسرائیل بمباری کریندا پئے۔ نہ او پہلے لکݨ چھپݨ آلے ہن تے نہ اڄ لکدے چھپدے ہن۔ حسن نصراللہ دی شہادت توں بعد، اسماعیل ہانیہ دی شہادت توں بعد جیڑھے لوکیشن تے مارے ڳئے، ہاشم سید صفی الدین دی شہادت توں بعد پتہ ہر کہیں کوں لڳ ڳیا ہے۔ انہاں کوں سید علی خامنہ ای دی لوکیشن دی پتہ ہے، سید علی سیستانی دی لوکیشن دی پتہ ہے۔ عام تاثر تاں ایہ ہے جو ہݨ مخفی جاہ تے چلے ویسن، لیکن جیلے تاثر تھیا جو ہݨ لوکیشن ہے تے ہݨ اسرائیل حملہ کرݨا ہے، علی دی اولاد آئی، علی آلے جذبے نال اعلان چا کیتا سے۔ او اساݙے لکݨ تے چھپݨ دے افسانے چلیندے پئن، میں سید میدان تے آ کے جمعہ پڑھاوݨ آندا پیاں۔ جمعہ پڑھاوݨ آندا۔ 50 لکھ بندے جمعہ پڑھے۔ 50 لکھ تے سٹو نبی زید۔ 50 لکھ جو 50 ہزار تاں مردے سٹو نا۔ او طاقت جو ہوئے تے آہدے ہو، اساں طاقت ہے۔ لوکیشن ہے، سٹو نا۔ ہوں سید ݙسائے، طاقت تساں نہ ہو، طاقت خدا ہے۔ بے شک، بے شک، بے شک۔ جب تک اوندی مرضی ہے، اساں ایں زمین تے رہݨا ہے۔ جݙاں اوندی مرضی مک ویسی، اساں اتھوں ٹرݨا ہے، لیکن ونڄݨا انہاں دے دربار اچ ہے جنہاں دی محبت رکھدے ہیں۔ حیاتی ہووی، حیاتی، زندگی دراز۔ بعضهم اولیاء بعض، فمن یتولهم منکم، بس آخری لفظ۔ زندگی دراز ہووی۔ فمن یتولهم منکم، ہاں، میݙی ہک ڳالھ اے سݨو، تساں کلمہ تاں پڑھی کھڑے ہو، محمد دی امت تے سݙیندے ہو، مسیتاں بݨائی کھڑے ہو، روزے رکھیندے ہو، قرآن پڑھدے ہو، حجاں تے عمرے کریندے ہو۔ فمن یتولهم منکم، اگر تہاݙے چوں کہیں ہک وی محبت چا کیتی نا انہاں یہودیاں نال یا یہودیاں دے سپورٹراں نال، تساں چپ چا نپی، فإنه منکم، میں اللہ پیا آہداں۔ سݙویندا تاں او بندہ اپݨے آپ کوں مسلمان ہے، لیکن یہودیاں نال محبت رکھݨ دی وجہ توں میں اللہ اوندے یہودی ہووݨ دا اعلان کریندا پیاں۔ نعمتاں دی بارش نہیں تھی ڳئی؟ اساݙی زبان عربی نہیں، ساکوں سمجھ آ ڳئی ہے۔ انہاں دی زبان عربی ہئی۔ اللہ توفیق ہدایت کھس گھدی ہے۔ رہندا ہئی مکے مدینے پئے تے اللہ اوندے یہودی ہووݨ دا اعلان کریندا۔ فبأي آلاء ربكما تكذبان، تساں اللہ دی کیڑھی کیڑھی نعمت کوں جھٹلیسو؟ جݙاں اے دروازہ اس عطا کر چھوڑا ہے، ہݨ اپݨا تحفظ کر، اپݨی ہدایت دا تحفظ کر۔ آخری لفظ ایں آیت دا، إن الله لا يهدي القوم الظالمين۔ اللہ فرمیندے، اے یہودی ظالم ہن۔ تے میں ظالماں کوں ہدایت دی توفیق ہی نہ ݙتی۔ جیڑھے ظالم ہوون نا، انہاں کوں توفیق آلے پاسے ونڄݨ دی، میں ہدایت آلے پاسے ونڄݨ دی توفیق ہی نہ ݙیندا۔ اور ایہ صورتحال ہے، اس وقت وی انہاں کوں پتہ کونی یزید کون ہے، حسین کون ہے۔ اس وقت انہاں کوں پتہ کوئی نہیں ووٹاں دے بݨائے ہوئے کون ہن تے اللہ دے بݨائے ہوئے۔ ساݙے واسطے ہدایت وی ہے، ساݙی بخشش دا ذریعہ وی ہے قرآن۔ اے سمجھݨ واسطے، شعور واسطے، جیڑھے خطیب ہن انہاں تے واجب ہے شعور ݙیواون، سمجھاون، پڑھین۔ قرآن یونیورسل ہے، قرآن ہادی ہے۔ اے کتاب خدا ہے، ایندا معلم حجت خدا ہے۔ پردہ غیبت وچ ٻیٹھے۔ اوندی برکت نال اے سارا نظام باقی۔ سارا نظام ہی باقی ہے تے قرآن ہی باقی۔ نہ تاں آکھے جنگ اتھائیں مک ویسی۔ ایں کوئی نہیں مکݨی، ایں پھیلݨا ہے۔ بڑی پھیلسی، اڳ تے خون دا خطہ ہے۔ اڳ تے خون دا خطہ ہے۔ بڑی تباہی تے بربادی ہوݨی ہے۔ توں اپݨے آپ کوں انہاں دے نال رلا جیڑھے یہودیاں دے دشمن ہن۔ اگر تیں چپ چا کیتی، اظہار نہ کیتا ہووی، من رضي بفعل قوم فهو منهم، چپ کوں رضا سمجھا ویندے۔ ہیں؟ زنبور اسد منہ اچ پاݨی پا کے تے ویندا، انہاں پیا جیندے ابراہیم دی اڳ لڳی کھڑی۔ ٻئے پکھی اݙے آنے ہن۔ اوں کہندے، توں کیݙے ویندا پئیں؟ اوں آکھیا، میں اݙے ہی ویندا پئیں جیݙے تساں آندے پئے۔ انہاں آکھیا، اساں تاں آندے پئے ہیں، اڳ لڳی کھڑی ہے۔ اوں آکھیا، اڳ لڳی ہوئی نہ ہووے، میں ونڄاں ہی نہ، میں ویندا اڳ دی وجہ توں۔ انہاں آکھیا، اڳ بجھدی ہوندی ہے پاݨی نال، تے تیݙے کول پاݨی کتھاں ہے؟ اوں آکھیا، لا يكلف الله نفسا إلا وسعها۔ جتنی طاقت ہووے، اللہ تکلیف اتنی ݙیندی ہے، جتنا چا سڳدا ہم، میں منہ چائی وینا۔ انہاں آکھیا، تیݙے منہ والے پاݨی نال ایݙی وݙی بھا بجھسی؟ اوں آکھیا، بجھݨا یا بجھݨا اڳلی ڳالھ ہے، ناں میݙا اڳ لاوݨ اچ نہ لکھیسی، اڳ بجھاوݨ والا چ لکھیسی۔ یار۔ زندہ باد، زندہ باد۔ اے دور اوہو ہی آ، نفرت دا اظہار کر۔ انہاں حکمراناں کانی نفرت دا اظہار کر۔ انہاں عرباں شیخاں کانی نفرت دا اظہار کر۔ ہیں؟ اس وقت سنی تسلیم کر ڳئے، یہودیاں دے مقابلے اچ اگر میدان اچ ہے تاں تشیع ہے جی۔ جی، کوئی تشیع۔ سید علی سیستانی تشیع، سید علی خامنہ ای تشیع، حسن نصراللہ تشیع، ہاشم صفی الدین تشیع، سید عبدالمالک حوثی، او تشیع۔ تے لطف دی ڳالھ ہے، جتنے میدان ہن، سارے اولاد علی ہن۔ اولاد علی، سید علی سیستانی، سید علی خامنہ ای، سید عبدالمالک حوثی، سید حسن نصراللہ، سید ہاشم صفی الدین، سارے سید اولاد علی۔ اللہ ݙکھیندا پئے، جݙاں یہودیاں نال لڑݨا پئے ونڄے، وت کوئی نہیں آندا، یا علی آندا، یا علی دے ٻچڑے آندے۔ آون نہ بمب، آون نہ میزائل، انہاں پچھاں نہیں ہٹݨا۔ بے شک قربانیاں وݙیاں تھئیاں، ایندے وچ کوئی شک نہیں۔ حوثی، حزب اللہ، فاطمیون، زینبیون، حماس، اے معمولی نہیں۔ حسن نصراللہ دی شہادت معمولی نہیں۔ ہیں؟ ہاشم صفی الدین دی شہادت معمولی نہیں۔ شہادتاں ہور ہی ہونیاں ہن۔ اے اڳ تے خون دا خطہ ہے۔ ول، ہاں، حوصلہ نہ ہاریں۔ اتھائیں دجال دا لشکر بݨنا ہے۔ احادیث و روایات وچ ہے۔ اسے خطے دے وچ دجال دا لشکر بݨنا ہے۔ تے جݙاں دجال دا لشکر بݨسی، ایندے مقابل دے وچ مہدی دا لشکر آسی۔ اپݨے آپ کوں تیار کریندا ودا ہے مہدی دے لشکر واسطے۔ ہیں سردار ہوس۔ اڳلی چنڳی مندی ݙکھ سکھ سردار دے، تیرے ذمے نہ ہوسی۔ قافلے چ رلدے۔ خوش نصیب ہوسی او جیڑھا مہدی دے لشکر اچ آ۔ دعائے آج صبح کوں گھر اچ پڑھی کر۔ دعائے ظہور پڑھی کر۔ او مجلس ہی نامکمل ہے جیندے وچ 12ویں دا ذکر نہ تھیوے۔ اے حدیث میں پڑھدا۔ ٻہوں وݙیاں شہادتاں، لیکن ایندے کولوں ٻہوں وݙیاں شہادتاں ہن کربلا۔ ہیں؟ زیادیاں شہادتاں۔ ہاں، او ایݙیاں ݙکھیاں شہادتاں جنہاں حسین کوں روا چھوڑے۔ حسین صابراں دا سلطان ہے۔ مدینے توں گھن کے کربلا تک نی رنا، 2 محرم توں گھن کے عاشور تک نی رنا۔ عاشور دی صبح 50 جنازہ اکٹھا زمین تے ڈھٹھا ہے، حسین نی رنا۔ اللہ بانیان دے مال رزق اولاد دی برکت پاوے۔ اللہ تہاݙے بیماراں کوں شفا عطا فرماوے۔ قیصر عباس ایڈمٹ ہے ہسپتال دے وچ۔ میݙا اللہ شکستہ پہلو ہے، زہرا دا واسطہ ہی، اوکوں شفا عطا فرماوے۔ اللہ اکبر۔ ہائی وݙا صابر، 50 جنازہ تے اکٹھا زمین تے ڈھہہ پووے۔ ساݙے ݙو موتاں اکٹھیاں تھیون تے آہدن قیامت صغریٰ بݨ۔ سارا علاقہ اپݨے کم کاراں کوں چھوڑ ݙے۔ ہر اکھ گریان۔ اندازہ لا، 50 جنازہ ڈھٹھا ہے، حسین دی اف وی نہیں نکلی۔ کیݙا وݙا صابر ہے۔ لیکن ݙو ایہو جیہاں موقع آئن جتھاں حسین دیاں دھاڑاں نکل ڳئے۔ پہلے اتنے طولی سفر دے وچ ناہی روندا، میݙا ذہن ہکے پاسے ویندا ہئی۔ زہرا دا ٻچڑا ایں واسطے ناہی روندا جو میں روواں، میݙیاں بھیݨیں دے ہاں لاوݨ لڳ ویسی۔ مستوراں رقیق القلب ہوندیاں ہن، نرم دل ہوندیاں ہن۔ قافلے دا سربراہ جݙاں رووݨ پئے ونڄے، قافلے دے حوصلے پست تھی ویندے۔ میں ایہو سمجھے تہوں ناہی روندا۔ اور دوسرا، حسین دے رووݨ نال دشمن خوش تھی ویندا، ایں واسطے وی ناہی روندا۔ لیکن جیلے او ݙو اوکھے موقع آئن نا تے حسین رنئی۔ میں آکھیا چا اکبر دا بابا، او تاں بھیݨیں دے ہاں لائے ویسے۔ اوں آکھیا انہاں دے ہاں لاندن تے لاون پئے، میݙے صبر دا بل ترٹ ڳئے۔ کتنے تائیں میں صبر کریساں؟ میں کہیا دشمن سݨدے کھڑے نی، آہدے سݨدن تاں سݨن پئے، میݙی نبھدی کوئی۔ دیگر دے ویلے کھس ڳیا حسین، بچ ڳئی بھیݨ۔ رات وݙی اوکھی نبھائیس۔ بس ہک یا ݙیڈھ ویݨ پڑھاں چا، کافی دیر میں پڑھ ڳیاں، شام تھیندی پئی ہے۔ بانیان دے لنگر تمام خرچ اخراجات کوں قبول فرماوے۔ ممبر دی قسم ہے، جیندے گھروں جنازہ چوے نا، اوانڈھ گوانڈھ سنی شیعہ نہیں ݙیندے، آہدن انہاں دے ٻال بکھے ٻیٹھے ہوسن۔ انہاں دیاں مستوراں چلھے اچ بھا نہ گھتی ہوسی، انہاں دے سر تے دوپٹے کوئی نہ ہوسن، پیر اچ جتی کوئی نہ ہوسی، روندیاں ودیاں ہوسن، ٻال بکھے ٻیٹھے ہوسن۔ ہر کوئی چاہ ناشتہ روٹی کھاݨا چا کے آہدے ونڄو گھن ونڄو۔ روائیندی ایہا ڳالھ ہے، کلمے گو دے واسطے اتنا ارمان ہے، جیندے نانے دا کلمہ آئی نا، اوندی دھی آئی، 11 محرم آئی، 72 جنازہ آئی، بوہے تے پیا آئی۔ رسیاں چا کے آ ڳئے، آہدن تیں شام ونڄݨا ہے۔ کاراں تے نہیں ڳئی، موٹراں تے بساں تے نہیں ڳئی، بے پلاݨے اٹھ دی کنڈ تے ڳئی ہے۔ کلھی نہیں ڳئی، بھیݨیں بھرڄائیاں دے رلے ڳئی ہے۔ چھوٹے چھوٹے یتیماں دے رلے ڳئی ہے۔ بیمار پتر سجاد دے رلے ڳئی ہے۔ جیڑھلے بیمار پتر کوں بے پلاݨے اٹھ دی کنڈ تے ٻدھیندا ݙٹھس، پہلے بیمار آئی، ول رسی نال پیان ٻدھیندے۔ ممبر دی قسم ہے، جیڑھی روایت میں پڑھی ہے، اٹھ دی کوہاݨ دے پچھوں ٻلہایا نے، جتھاں باقر دے بابے دے قدم مبارک پئے لڑکدے ہن، انہاں رسی چا چائی ہے، اٹھ دے شکم دے تلوں چا بݨائی ہے۔ اتے کنڈ نال ٻدھا ہویا ہئی، تلے اٹھ دے شکم نال ٻدھا ہویا ہئی۔ ظالم تازیانے مریندے ہن، باقر دا بابے دے ٹھڈے ساہ نکل۔ باقر دا بابا مردا ہئی، اللہ ڄاݨے مستوراں دا کیڑھا حال ہئی۔ اڳلا ݙکھلا جمعہ کیویں پڑھاں؟ 1441 میل دا پندھ۔ اگر سمجھ آ ڳئی تیݙی اکھ بس بس۔ جݙاں مدینے ول ڳئی آئی، آہدی آئی نانا، 1441 میل دا پندھ سݨنا سوکھا ہے، کرݨا اوکھا ہے۔ رات دا ویلا ہوندا ہئی، اٹھاں کوں بھڄیندے ہن۔ جیڑھی مستور تھک پووے ہا، اے نیزہ مریندے ہن۔ وجعل اللیل سکنا، اللہ رات کوں سکون واسطے بݨایا ہے۔ انہاں دی مرضی آوے دی آئی، رات کوں اٹھاں کوں بھڄیندے ہن۔ اساں کوں اتنا جڳایا نے، اللہ کرے میں سمجھا گھناں، ساکوں اتنا جڳایا نے، اتنا جڳایا نے، رو کے آہدی ہے نانا ساݙی بینائی مک ڳئی ہے۔ اللہ اکبر۔ بابو سعد آئی ترائے ݙینہہ کھڑوتی رہی ہے۔ اللہ تہاکوں گھن ونڄے۔ مستوراں ہوون تیݙے قافلے دے وچ، کݙاہیں انہاں دا دل نہ رنجاویں۔ اساکوں جݙاں خیال آوے تاں واری دا ٹردے ہیں۔ او اٹھدے ٻہندے دعائیں منگدیاں ہن، اللہ دین ݙکھاوے ہا۔ بھرا کوں تاں ہر کوئی ملدا، تے بھیݨ دور ونڄ ستی ہے۔ ساݙے نال چکوال دا قافلہ ہئی، ست مرد ہاسے، 20 مستوراں۔ پورے عراق دی زواری دے وچ اساں اڳوں اڳوں رہ ڳئے ہیں، او پچھوں پچھوں رہ ڳئی ہے۔ لیکن جیلے شام دی زواری آئی ہے تے ونڄ لتھے ہیں، اوہے نہ ٻولݨ آلیاں ٻول پئیاں۔ آہدین ساری زواری تہاݙے آقا بݨ کے کریندی رہی ہے، ہݨ شام آ ڳئی ہے، ہݨ اے زواری اساݙے آکھے تے کرو۔ سالار آہدے تہاݙا آکھا کیا ہے؟ آہدین پہلے اوں جاہ تے ڄلو جتھاں زینب ٹردی ڳئی ہئی۔ متاں اساں پہلے مر ونڄوں، ساکوں ٹرݨ دا موقع نہ ملے۔ وݙا پندھ کر کے آئیاں ہیں۔ او جاہ تاں پئی ہے جتھاں علی دی دھی ٹردی رہی ہے۔ جیلے بازار نیڑے آیا ہے، سالار آہدے تساں پہلی دفعہ آئے ہو، میں کافی دفعہ آیا۔ اتھوں دے لوکاں دی فطرت تے مزاج اوہو ہے۔ اے ساݙے برقعے کوں اچھی نگاہ نال نہیں ݙیہدے۔ اے طنز کریندن، اشارے ݙیندن۔ میں آہداں جتنے مرد آؤ ݙو حصاں تقسیم تھی ونڄو۔ ادھے پچھوں ٹرو، ادھے اڳوں ٹرو۔ ادھ اچ ساݙے پردے دار ہوون۔ ہک سید ہئی، روندا روندا ٻاہر تھیا ہے۔ آہدے اساں تاں پردے داراں کوں حفاظت اچ نیندے پئے ہیں۔ میکوں ݙسا، سجاد جو کلھا ہئی، او اڳوں ٹردا ہئی یا پچھوں ٹردا ہئی یا پھپھیاں دے رلے ٹردا ہئی؟ ہݨ تاں 5 لکھ کوئے نین، اوں ویلے 5 لکھ بدمعاش ہا۔ ہݨ چھتاں تے عورتاں کوئے نین، اوں ویلے جھولیاں بھری ٻیٹھیاں ہن۔ لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ میݙا اللہ، اے ذکر پاک دے ثواب، درجات، حسنات، حاضرین جتنے آئے ٻیٹھن دور و نزدیک توں، تمام دے مرحومین کوں عطا فرما۔ زہرا سیݨ دے ݙکھے پاسے دوا سائی۔ ثمر عباس دے والدین، صفدر عباس دی والدہ کوں صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ باقی جتنے ہن میݙا مومنین آئے ٻیٹھے ہن، مریض ہن، تیکوں بی بی دے ݙکھے پاسے دا واسطہ ہے، توں لفظاں دا محتاج نہیں۔ انہاں کوں صحت کاملہ و عاجلہ عطا فرما۔ میݙا اللہ، ہر کوئی روزگار دے سلسلے چ مسافرت کریندا ہے، تیکوں آل محمد دے ݙکھے سفراں دا واسطہ ہے۔ قمر عباس، ثمر عباس کاروبار دے واسطے ڳئے ہن، انہاں دے کاروبار اچ برکت عطا فرما۔ میݙا اللہ، پہلے دعا منگی سے، مومنین کاں آمین اکھوائی سے۔ قیصر عباس ایڈمٹ ہے، تیکوں شکستہ پہلو ہے، جناب زہرا دا واسطہ، تیکوں زخمی پیشانی علی ابن ابی طالب دا واسطہ، تیکوں زہرا دے ٻچڑاں دے مرݨ دے بعد مریوݨ دا واسطہ۔ میݙا اللہ، قیصر عباس کوں شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ قمر عباس تے ثمر عباس دے رزق حلال اچ برکت عطا فرما۔ انہاں دے اسباب مہیا فرما۔ نودھا برادری دے جتنے مرحومین ہن، میݙا اللہ، انہاں دی بخشش فرما۔ جناب سیدہ رباب دی اجڑی جھولی دا واسطہ ای۔ اعجاز حسین عزیز، ثمر عباس، ساجد علی، عابد علی، صداقت حسین، آصف علی۔ میݙا اللہ، انہاں دیاں جھولیاں سکدیاں ہن۔ ولدے سال آوݨ تک انہاں دیاں جھولیاں کوں اولاد نرینہ دے نال آباد فرما۔ انہاں کوں نیک تے لائق اولاد عطا فرما۔ جنہاں کوں ݙتی آ تے گھن آئن، انہاں دیاں زندگیاں دراز فرما۔ میݙا اللہ ایں ذکر دے واسطے جتنی نذر و نیاز کیتی نے، اس کوں قبول فرما۔ آل محمد دا صدقہ اے سارا اہتمام قبول فرما۔ میݙا اللہ ساݙے 12ویں آقا دا ظہور جلد فرما۔ میݙا اللہ یہودیاں دے خلاف لڑݨ تے ٻولݨ دی جرات عطا فرما۔ میݙا اللہ جیڑھے میدان وچ مقابلہ کریندے پئن، انہاں کوں 12ویں حجت دی نصرت عطا فرما۔ میݙا اللہ جتنے ہتھ چائی ٻیٹھن، توں لفظاں دا محتاج نہیں۔ آیاں دیاں حاجتاں ڄاݨݨ والا ہیں، تمام حاضرین دیاں حاجتاں پوریاں فرما۔ چونکہ ایصال ثواب دی مجلس ہے، ہک مرتبہ سورہ فاتحہ دی تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ذکر پاک دے ثواب، کلام پاک دے ثواب، اس مجلس عزا دے ثواب، درجات حسنات تمام آیاں دے مرحومین کوں عطا فرما، بالخصوص بانیان دے مرحومین کوں عطا فرما۔ انہاں ویڑھاں تے میݙا اللہ اپݨی خصوصیاں برکتاں دا نزول فرما۔ 12 تے 14 کوں انہاں حویلیاں تے راضی و خوشنود فرما۔ قبولیت دعا واسطے صلوات پڑھ چھوڑو۔